صاحب، ادا بچار، کسانیں کسانیں چکاں ایشاں وتی زندگی چو خراب کتا۔ سجہ روچ نشتگ ات جوا لیب کناں۔ ہئو صاحب، ما سہب ءِ سر ءَ ڈیوٹی ءَ کائیں تو کسانیں چک نشتگ ءَ ادا نشہ کناں۔ صاحب، اے ما پت کنگ ءَ، تو ایشانا چیزے بگو۔ چکاں شما چی کنگ ءَ؟ نشہ اور تاش لیب ءَ؟ اے عمر شمئے جستے تعلیم حاصل کنگ ءِ، نشہ کنگ ءِ نہ انت۔ ہوشیار۔ کئی چکاں شاں؟ ادا منشیات فروش کئے؟ معلومات کن، بہ من حال بدے۔ سر، ما معلومات کنیں، کئے ادا منشیات باگا۔ مارا اگر خبر کپی، گڑا ما کئے ترا حال دیں۔ چلو برینو۔ چلو شما پادا دا چی برو دی لوگا۔ ابا، آ چیزے زراں شان ایر کن، تئی کار دیاں۔ مرا ہون ڈیوٹی ءَ۔ ابا، منی دوئیں برات نشے کجا ایں؟ منی لاڈو، تئی دوئیں براسانا ما باز سمجھینگی، باز سمجھینگی۔ در کایاں لوگا چی رواں نشہ کناں۔ نہ ایشاں مدرسہ ءَ وانت، نہ ایشاں اسکول ءَ وانت، وتی زندگی چو برباد ءَ کو، تباہ ءَ کو منی چو۔ ہاں، من چے بکناں؟ ایشی پیداکاں۔ السلام علیکم۔ وعلیکم سلام، روسے آیاں۔ کجا جالا روگا یار، راجو راکٹ؟ برز بی برز۔ جالا مرو، جالا رو، زندگی تباہ بی، یکدم جالا روے گڑا۔ برزا بچار۔ چو جک جک کا ہر ٹیم لوگا کائے نا، ابا اے جک جک ختم نہ باں، ہر ٹیم جک جک دماغا وا۔ بند کن وتی بکواسا۔ انو برا دوئینانا شمارا من تانہ بند کناں۔ چنچو رندا بزگیں پدا شمارا سمجھنتا، چنچو رندا من شمارا سمجھنتا۔ شمئے سمجھ نئیت چی؟ او لالا، مارا معاف بکن۔ ما باندا چہ نشہ یل دیاں۔ ما رویں کارے کنیں۔ مارا معاف۔ لالا، شر ما باندا رویں کارے کنیں لالا۔ لازمی کارے رویں لالا، باندا رویں۔ شر ابا، ما براتانا سمجھائینتا، انشاءاللہ اشاں باندا چہ نشہ بھی یل دیاں اور کارا بھی رواں۔ من بھی رواں ڈیوٹی۔ ابو تو ہر جاگہ جلدی روگا، نان جستی کنے۔ ابا نان یا نان ورگی سوگن ہچ نہ وارتا۔ ابا ما ہمے ہچ نہ وارتا۔ لفٹی نہیں کرے تو کنڈو منڈے بچے بچے چیزیں نہ چیزیں۔ ابا تو؟ او، منی چو، من۔ خیرے داتگ؟ من ہبرے اشکتا، پمشکا من اینگو اتکگاں۔ اے شریں کار نہ شما کنگ ءَ۔ اے برائیں کارا یلس دے۔ واجہ ہدا ناراض بی۔ مہلوکا پلے، جنے، کشے، چیے چو ناحقی کنے؟ او منی چک، دومی ہبر اشیں، تو بانگے ٹیما موبائل ءَ چیا بند نہ کنے؟ ادا مسیت ءَ بانگ بیگ ءَ، تو گانا اشکنگ ءَ۔ بانگا چہ پیسرا وتی موبائل ءَ بند بکن۔ ابا، ترا خبرے، ما نماز نہ واناں، اللہ ءِ ذکر نہ کناں، اے منی مسئلہ اے۔ ابا تو برو، نماز وان، برو۔ گورک، منی بچ، شما کسانے یا مزنے، گناہے کنے، زانے ایشی عذاب چی انت؟ مئے ملک ءِ توکا ڈکالی پیدا بی، مئے ملک ءِ توکا بزگی پیدا بی، سیلاب کایاں، زلزلہ کایاں۔ صرف اور صرف شمے معمولی ئیں گناہ یا چے۔ سمجھتے منی بچ؟ نورو، وتی پتا بگو، ادا وائز مکن، اے وائز ءِ جاگہ نہ ایں۔ پتا وتی بگو، برو ادا چے۔ ناکو شہداد، ترا مئے کار ءَ ما کار نہ ایں۔ تو برو ادا چے۔ ابا، منی سنگت ءَ زہر گپتگ ءَ، تو برو ادا چے۔ ابا، زاناں ترا چے بیتہ؟ تئی کتگیں کارا چہ مرچی منی اے حالے۔ تو اگر شریں انسانے ببوتین اتئے، ما سرے بازار جو رسوا نہ بیتگ اتوں۔ چک چکے دپا ایں، مزنیں مزنینانی دپا ایں۔ جمعہ ماسٹر عبدالشکور ءِ چکے۔ مردم گوشاں ماسٹر عبدالشکور ءَ وتی چک نہ وانین، گڑا مئی چک ءَ کجا وانینی؟ ابا، میتگ ءِ مردمانی ہبراں تو بل۔ چیا بلاں ہبراناں؟ ما وتی گوشانی گون ءَ اشکتاں۔ جمعہ، برو، تئی شر بیگ باز مشکل انت، باز مشکل۔ برو جمعہ، تو برو۔ تو ادا چہ باز دور شتگ، باز دور۔ جمعہ نام ءِ چک منا نی۔ شما ابا پیسہ نہ کشگ ءَ اتاں۔ بدے من ابا پیسہ نہ۔ بدے۔ ابا زراں بدے۔ بس، بس۔ ابا زراں بدے، ابا زراں بدے۔ ابا زراں بدے نا۔ بس کر۔ تو اڑے پادا بچہ، ترا پاد پرنے چمو پرے تو میں واب خراب کو سجے وا۔ ابا، موالی تی زرش برتا۔ زر برتنت؟ ہاں، تی کیسگا چہ زرش بو۔ اے دوئیں ہیروئینی ہیں بلکہ؟ دوئیں نا۔ ہاں، بزاں منی زر برتنت۔ ہمیشہ شہداد مرچیگیں دور ءِ اولادانی قصہ۔ تو راست گوشے ماسٹر عبدالشکور، مرچیگیں دور ءِ چک سک نافرمان۔ ہاو شہداد، تو راست گوشے۔ ہاں دوست محمد، اچھا چکاں چے چو پریشان ایں۔ بیا دوست محمد بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ چون ئے شما، جوڑ ئے؟ اللہ ءِ شکر ایں۔ تو بدے حالاں باریں۔ جست مکن شہداد، دل منی چو ریش ایں ہمے نافرمانیں اولادانی وجہ ءَ چہ۔ دوست محمد، اولادانی نام ءَ مگر، من ہوں ہمے آسا سستاں۔ بار والا، ایک چائے لے کے آؤ۔ شہداد، اے مئے چکانی حال ایں، اودا بچار۔ اے نالائکاں بچار، روچ رحمانی مہلوکاں پلا رواں۔ عبدالشکور، شمئے چک انگا شراں، منی چکانا انچو دل سیاہ کتا، اشاں چی بھی بدتراں۔ ما چچو تک وتی چکانی گپا کنیں۔ بیا رئیں نوں، عصر ءِ نماز ءِ ٹیم بیگ ءَ۔ بچا بلال، تو ادا نشتگے دوئیں موالانی کرا نشہ کنگے؟ من ترا صبح سے راہ دے اسکول ءِ واسطہ، تو ادا کہاں نشہ کنے؟ پد ادا چے؟ ما زاناں تئی لوگا کائیں، تئی چکا بڈا کنے ادا کاریں۔ بیا نشہ بکن۔ تو کام کن، مئے ناما امرو کائے ادا، مئے ناما گرگا یار۔ کمال ایں۔ وت کے وتی مرضی ءَ چی کے؟ واللہ وتی مرضی ءَ چی کے ادا۔ منا اے نہ کنے بلی کے کشی۔ ہاں، تھوڑی مردم ادا لوٹائیں بیا کہ ہمیں باریا کے شر، نہیں شر۔ تئی چکی برے وتی ما۔ ما زاناں نوگا جے توارے کنے بیا بکشی۔ کہ میں سر چما میں براسے۔ بلی کے کشی۔ اے دوئیناں وتی زندگی برباد کتا، نوں منی چکے بھی زندگی برباد کننت۔ برے بچا لوگا۔ برے، برے، برے۔ باری اڑے مفت کورا باری۔ ہاں، برے کہتے پیسے گون نے اٹے ما کے میگا کشی۔ میگا کشی روتے۔ شاباش شمارا، لک شاباش۔ چشیں برکتیں مایا، چشیں وشیں مایا، ارے رمضان ءِ مایا شما نمازے بوانے، قرآنے بوانے، شریں عملے بکنے، شما پدا ہمے نشہ ءَ کنگا وتی؟ شما سرپد نہ بئے؟ ابا مارا چی؟ تو برن ثواب کمائیں۔ راجو راکٹ، ابے پر دل۔ ابا جان، ورگ تو کا ناشتے تو کا چی ہمیشہ یا برا تو دیتا ما تو شدک کے بعد۔ چی بیا مرادم؟ پسیران مرگے ٹانگ۔ ایہ ورگی، ایہ ورگی۔ ایں، آؤ۔ بس۔ مارا ورگ ءِ گناہگار ایں، اور کشگ ءِ گناہگار ایں۔ آؤ، آؤ۔ رب ءَ سلامت بکن۔ تو پس ءِ ٹانگ، مرگ ءِ ران۔ اڑے من شمئے پتوں، من شمئے دیما دست بندگے آں۔ خدا ءِ واسطہ اے نشہ ءَ شما خلاص کنے، ختم کنے، اے نشہ ءَ مکشے، شما چیا وتی زندگی چو برباد کتا؟ راجو راکٹ۔ ہاں۔ بچار یک ما برے ترا گوشتن۔ گو، گو، گو۔ من مدار، من مدار، مرواں مرگ ٹانگ ورا۔ ہاں۔ من مدار، من مدار، مرواں مرگ ٹانگا۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ منی برات شکور جان، من اشکتا تو باز ناجوڑ ئے۔ ہاں مولا بخش جان، ڈاکٹر گوشاں تئی دل ءِ وال بند ایں، تئی معدہ صحیح نہ ایں۔ ہمے کہ کپتگ اوں، دعا کن ئے منی واسطہ۔ شکور جان، ڈاکٹرانی ہبرانی سرا میا، وتا پریشان مکن۔ انشاءاللہ تو جوڑ بئے، وش بئے۔ ہاں مولا بخش جان، ترا من چے بگوشاں؟ دو روچ ءِ زندگی ءَ من وشیں روچے نئیت۔ اے حال ءَ منی چکاں منا رسینت۔ چک اگاں منی شر ببوتیں، ما چو پریشان و بیمار نہ بوتگ اتوں، اے حال ءَ نہ بوتگ اتوں۔ چکانی ہبر ءَ مکن، تو باور کن ئے یا نہ کن ئے، ما نوں ایشی ءَ نشہ کنگ ءَ چہ پاد کت ءُ آورتگ۔ مرچیگیں اولاد مات پت ءِ غمخوار دردوار نیاں۔ مات پت ہمیچو بکن وتی اولاد ءِ واسطہ، مرچیگیں اولاد ءَ وفا نیست۔ ماسٹر، مرچی اولاد ءَ تو راست گوشئے وفا نیست۔ اللہ وت ایشاناں ہدایت بکن۔ مات و پت ءِ غمخوار ببیں، دردوار ببیں، مئی و کارے نہ۔ ہاں مولا بخش جان، تو صحیح گوشگ ئے۔ شریں گڑا نوں ما اجازت کنیں۔ انشاءاللہ پدا چارگ ءَ ما کایاں۔ گوں دزگوار نندے تو دیوان کنے، بچا بیال نہ بے دل۔ ساتھی ما راہ داتا، انگا تک گار ایں۔ تو انچیں شومیں راہ داتا، انی آ کجا کئیتے؟ زان دے، پرچا منا تو پریشان کنے۔ منی دل گوشی، ترا انچیں شاماتے بجناں، تئی گوش ءِ توک توار بکن۔ ترا ما صد رند ءَ گوشتا، وتی موبائل ءَ بانگ ءِ ٹیما بند کن، بلے تو سرپد نہ بئے۔ ما یک روچے ہوٹل ءَ نندوک اتیں۔ ما وتی چماں گوں دیست، شما اتکے، ہوٹل ءِ مالک پلت شتے۔ اے شمئے شریں کاراں؟ تئی کار پداں ما وتی میتگ ءَ چماں چست کت نہ کناں۔ منا چہ اشاں کا ہچ کار در نیست۔ تو آ منی چکے، تو سرپد بہ بئے۔ تو چیا سرپد نہ بئے؟ یورک، چرے ہیالا خدا ترا موتے بداں یا منا موتے بداں۔ ترا موت لوٹی؟ انی ما ترا موت دیاں۔ انچو بھی ما ترا چی بیزار آں، بیزار آں۔ ہمروچ تو کائے، منا ہبر دے۔ مارا شر نہ لگی، نہ لگی۔ مرچی ما تئی آخری خواہش پورا کناں، ابا جان، پورا کناں۔ نورو، شر تو اے پیر مرد ءِ قصہ ختم کو۔ اگر تو اے ختم مہ کتے، اے ما وت ختم کتگا۔ چوشیں کاراں من وت تیاراں، وت۔ بچا، تو بیا، چستا لاش گٹر توکا دور۔ ارے بچہ، اے چی ءَ؟ شما لوگ ءِ سامان ءَ برگ ءَ اتاں؟ ابا، منی جان چو ٹکر ٹکر ءَ۔ ما رویں ایشانا بہا کنیں، نشہ کنیں۔ شما ایشاں بلے بہا کنے تا، گڑا گرادتاں چیا توکا ورے تا؟ بدے منا یل دے۔ یل دے، من ترا گوشاں بدے منا۔ ابا تو چے کر؟ جنانے تو شام آتے۔ بدے منا۔ ابا تو ایک گلاس ہو، بدے منا۔ یل دے، گلاس دے۔ برو، برو۔ انگو بیا تو کجا رو گئے؟ ابا یک گلاس بے۔ یل دے من۔ منی جنان۔ ابا یہ محبت۔ برو، ابے بھی آگا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماسٹر صاحب چون ئے، جوڑ ئے؟ ماسٹر صاحب، ما اشکتا کہ تو اسکول ءَ چہ ریٹائرمنٹ زرتا؟ ہاں، صحیح اشکتا تو۔ چے کناں، ترا و منی چک ءِ آپالانی خبر ایں، آئی ءِ آپال چونیں نا۔ من ماسٹری ءِ لائق اوں؟ اناں، منا دنیا چے گوشی؟ تئی چکا مدرسہ نہ وانت، اسکول نہ وانت، آئی چکا تئی چے قصور ایں؟ عبدو، تو صحیح گوشگ ئے، بلے دنیا ءِ دپ ءَ کئے بند کن؟ اگاں ترا ادا وش نہ بی، تو گڑا منی گوما برے۔ تو منی کسانی سنگت ئے، منا شر نہ لگی کہ تو چو پریشان ئے۔ تئی مہربانی، تو منا صلاح جاں، منی دل باز وش بی۔ منی لوگ ءِ دروازگ ہمیشہ پچاں، ہر وہدی تئی دل گوشی تو بیا۔ وش گڑا۔ ابا، تو مارا پیسہ بدے، مئے جان کچک دیگ ءَ، مئے تو دم ءَ جنی کائے نا۔ جان سوچگے ابا، جلدی نا ابا۔ من پیر مرد، من کجا چے بیاراں شمارا پیسہ بدیاں؟ ہمائے من شمارا گوشگیاں، بروئے کار دندا بکنے، بروئے کار دندا بکنے، مرچی پئی پئی ءَ شما اشی محتاج ئے۔ ہاں؟ پت توئے، دگہ مارا کئے داں؟ تو بدے پیسہ ابا، جلدی کن، جسم چو کچک دیگ ءَ باز۔ ابا مارا 50 بدے نا، چیا چو واز منا دے 50 دے، تو بدے ابا۔ واز مکن نا، بلے یار، یہ 50 بلے یا برے تو داں۔ بدے، بدے ابا، بدے۔ منی کرا یک روپے نے، منی کرا یک پئیے نے شمئے واسطہ۔ شما روئے نشہ کنتاں، پدا منی کرا ادا کایتاں پیسہ لوٹتاں۔ ہر کسی پہ چکاں ہزار ہزار روپیہ دیاں، ابا تو مارا 50 ءِ واسطہ تو مارا تو ذلیل کنگ ءَ تو۔ ابا جان، تو چون کچک دینے، جلدی کن۔ من کجا چی بیاراں؟ ہر جا کارے بیار ابا، بدے 50 نا، جلدی کن۔ بچا منی گپا گوش دارے، سرپد بئیتاں۔ شمئے براس ات، ما شمئے براسا گوشاں، شریں دردے شمئے دلا داں۔ شما منا چو پریشان کتا، شما منا چو رزوا سرے بازار کتا۔ ڈنا در کایاں، بھی شما منا پریشان کنے، لوگا نشتگاں، بھی شما منا پریشان کنے۔ آخر شمئے مقصد چی ہے؟ پیسہ! پنجگی بدے مارا بس، باز نصیحت ما بوتے، بے پنجگی دے بس۔ پر پنجگی من تو لالا ہم دے تو جلدی پنجگی دے۔ نے منی کرا پیسہ میسہ۔ من گوشاں، پادانی گورتے شمارا شامات یکی ایشیا، یکی ایشیا۔ ہما موبائل تا برو ہے۔ بابا۔ تو پیسہ۔ بدار، بدار، ہم بچتا۔ جلدی کرے، جلدی۔ سر، ما اشکتا تی ٹرانسفر بیگی، تی ٹرانسفر بیتا یا نہ بیتا؟ ہو، منی ٹرانسفر بیتا، بلے وتی علاقہ بیتا۔ ما شمارا یک کارے گوشت، شما کو نہ کو۔ ہما دو نمبر مردم جو منشیات فروشی کنگ ءَ انت، آئی ءِ بارے معلومات شما یارت نہ یارت؟ سر، ہم مردم ما معلومات کو، آئی ءِ پتا درو مارا خبر کپ، آ کجا نشتا۔ شر، گڑا شما برو آفس ءَ، پدا من ملاقات کن۔ دل منا سوچی واللہ من دلا سوچاں، دل منا سوچی واللہ من دلا سوچاں، زندگاں پر تو جانا ارساں ریچاں، زندگاں پر تو جانا ارساں ریچاں۔ جا جتا زہیراں نیم شپی پاساں، جا جتا زہیراں، زہیراں نیم شپی پاساں، دل منی روکیں واللہ انگر و آساں، دل منی روکیں واللہ انگر و آساں، دل منا سوچی واللہ من دلا سوچاں، دل منا سوچی واللہ من دلا سوچاں، زندگاں پر تو جانا ارساں ریچاں، زندگاں پر تو جانا ارساں ریچاں۔ دوست منا گنداں ظاہرا نشتا، دوست منا گنداں، گنداں ظاہرا نشتا، چو کہ نزاں کس واللہ دل منی سوتکا، چو کہ نزاں کس واللہ دل منی سوتکا، دل منا سوچی واللہ من دلا سوچاں، دل منا سوچی واللہ من دلا سوچاں، زندگاں پر تو جانا ارساں ریچاں، زندگاں پر تو جانا ارساں ریچاں۔ چو گوشی کر جان دل پریشانے، چو گوشی کر جان، کر جان دل پریشانے، بارگ دوری واللہ پر منا گرانے، بارگ دوری واللہ پر منا گرانے، دل منا سوچی واللہ من دلا سوچاں، دل منا سوچی واللہ من دلا سوچاں، زندگاں پر تو جانا ارساں ریچاں، زندگاں زندگاں پر تو جانا ارساں ریچاں، زندگاں پر تو جانا ارساں ریچاں۔ ابا، ابا، او ابا، ابا و ظاہر نہ۔ اے گرم جلا ابا ڈن نہ در نہ۔ ابا کجے، ابا ظاہر نہ۔ ما چے زانیں ابا کجے؟ ما و ڈنا چے پیداکیں۔ نوگا و توئے۔ ہاں۔ ترا خبر بیگ لوٹی۔ اللہ۔ ہیرو، مرچی یار مارا صدی صدی مارا دوئیناں بدے۔ تو زانے نا۔ براس صحیح گوشگے۔ راجو راکٹ، صدی منا بدے، صدی ایشی ءَ بدے۔ ما سوبگین انچو بے نشہ چو برباد ایں۔ بدے نا لالا۔ ادا صدی مدی نے۔ بروئے کار دندے بکنے، وتی جانا بچارے، لاپے واسا شواز بکنے، بے ہمو معذور ما وتی لاپے واسا شواز کنی کائے۔ اڑے راجو راکٹ، گری، ارے پیما لیٹی نی۔ تو بدارے شے، ما وزانا شے چون کنا۔ آؤ۔ ہاں۔ پادا دیما کا؟ ہاں، دیما بیا۔ بزن، دور دے۔ 2000 نہ دے۔ ہرچی من لوٹے زر، مارا نہ داں زر۔ تے نہ ورتا انگا؟ شو۔ ہاں۔ شو راجو۔ شو، شو۔ ارے کنے۔ کسے، کسے۔ مارا زر نہ داں۔ مارا پیشہ زر کسے۔ زر گوں؟ گوشی منا زر گوں، مارا نہ داں۔ منی جانا چڑائیں نی، منا چی کشاری نی۔ چل، منی جانا و چڑائیں۔ چہ سیدھا کن۔ شبر، شبر۔ رویں مونے پونے بنائینے نا۔ پدا مارا ہرچی کنگی نا۔ گڑا رندا کنے برے جلدی یار۔ ماسٹر صاحب، چے ہبرے؟ تو بیمار ئے، تئی طبیعت صحیح نہ اِنت، تو کام کا لوگا چہ چیا ڈنا در کئے؟ لوگا چیا نہ روئے نہ نندے؟ ترا و خبرے عبدو، منی طبیعت جو استی وش وش نہ اِنت۔ ما گو کمو در کایاں لوگے وپسگا چہ ڈنے کمو گوات مواتے ببراں۔ ہمے واسطہ در اتکگوں ڈنے واسطہ، گواتے ورگے واسطہ۔ ماسٹر صاحب، تئی طبیعت صحیح نہ اِنت، برے من ترا لوگا رسیناں، تو نادراہ ئے۔ پادا، پادا برے۔ لالا، اے کار چو کتا؟ تو بھی زانے، آنی شمی کسے کشتا۔ مگے منی برات، مگے منی برات، مگے۔ اے قاتل منی دستا چی پشت نہ کپاں۔ ہر جاگہ ببا میں اشانا نیلاں، اشانا گرفتار کناں ما۔ ہلو۔ السلام علیکم۔ ہاں منی چک، کجا چہ پیداک ئے تو؟ اسکول ءَ چہ۔ منا باور نہ کن کہ تو اسکول ءَ چہ پیداک ئے۔ تئی چم ظاہر اَنت۔ بچار بچا، پت ءِ گونا دروگ مہ بند۔ منا باندا اے حال رست کہ تو اسکول ءَ نہ شتگ ئے، گڑا بسمجھ تئی بڈ جیم ءَ پر اِنت۔ ابا، منی سرا باور بکن، من اسکول ءَ چہ پیداک آں۔ شر، منا تئی سرا بھروسہ اِنت۔ برو لوگا، تئی سبالگ ایر اَنت، برو۔ یار بلال، تو یار ہرچی اودا نشتگ ئے، دم ممے بجن گوں نا، موڑے بنائیں یار۔ تو شتگ ئے یکے را نشتگ ئے یار۔ یار نا۔ آخر ہبر چی ابا، تو مرچی دور دور نشتگ ئے۔ بیا نزدیک ءَ بیا۔ بیا من پت۔ اناں راجو راکٹ، مرچی منی دم جنگ ءِ موڈ نہ اِنت۔ ما حیران ءُ پریشان وتی پت ءَ چہ۔ ما ہر روچ ادا کایاں کشگ ءِ واسطہ، منی پت منا جاہ آرت۔ سوچ چوشیں پتا آس دے یار۔ ارے گنوک، دم جنے منی سینہ سچی، من نزاناں منا کئی گم کشی۔ چونے پتے چکا نشہ کنگا بھی نہیں لیتگا۔ بلال، ترا ہبرے بگوشاں؟ مئے پیما بکن، مئے پیما، گڑا تئی جان آزاد بی۔ منی پت ءِ مدام دپا ہمے یکیں ہبراں، شما اسکول نہ وانے، شما مدرسہ نہ وانے، کار ءُ دندا شما نہ کنے۔ ما بیزار بوتیں، گئے آئی ءِ گٹا کشت۔ گندے؟ مارا یک لنگے براتے ہستا۔ چیزے روچے رند ما آئی ءِ گٹ گپت، کشت۔ کشت، راست گوشی غلام۔ آزاد ایں۔ کس گوشوک موشوک مارا کس نیست، نوں ما چو آزاد ایں۔ تو بھی برو گوشی۔ ہاں، تو بھی انچو چی پتے گٹا بگر بگوش۔ انتظار کا پتے ہبرا کری۔ اللہ، نہ چیزے کشگا، نہ ترگا، چیزے ہچ نیرے۔ آؤ راجو راکٹ، ما تی درو گپ مانا سمجھتوں۔ شگریں کہ تو منی گپاں سمجھے۔ مرچی ہبرے سمجھتگا۔ شگریں باز۔ برو گرکی کن بابا۔ آ، چے کنے چوشیں پتا بھائی؟ گرکی۔ دو سے دستگی دپے۔ ہاں، ما شمئے درائیں ہبر اشکتاں۔ ما رواں صاحبا گوشاں کہ تئی پتے اور براتے قاتل تئی دوئیں براتاں۔ بزاں تو روئے، مئے براتا حال دے۔ ہو۔ کہ ما وتی پت، وتی برات کشتگ۔ ہو، ما رواں گوشاں، شما وتی پت اور برات کشتا۔ چی سمجھتے؟ برو، برو حال دے۔ رواں حال دیانے۔ ہاں، برو حال دے۔ رواں حال دیانے۔ براسا گوشاں۔ پت کشتا۔ براس کشتا۔ بلے مارا گیر۔ جیلا بند کن۔ ترا۔ جی نشے بڑے کر کو میں۔ تو چی بوتا؟ چی تبدو؟ کے تئی حال کتا؟ منی حالت تئی پتے اور براتے قاتل کتا۔ کئے ہمے قاتل؟ تو منا حال بدے، کئے ہمے قاتل؟ صاحب، تئی پتے اور براتے قاتل غلام نا مرادا۔ تو چی گوشگ ئے؟ منا باور نہ کنتے۔ صاحب، ما وتی گوشانی گوما اشکتا، آ بلال ءِ گوما ہبرا بیتگاں۔ آیاں گوشتا بلالا کہ ما وتی پت اور برات گٹو داتا کشتا، تو بھی وتی پتا کش۔ شرے، شرے، منا تئی سرا بھروسہ ایں۔ کجا ہمے قاتل؟ صاحب، آ کڈے توکا نشتگاں۔ پادا برے، برے، برے منا بر۔ صاحب، ادا نشتہ بیتگاں، تئی پتے اور براتے ہبر کتا ایشاں۔ برے، دگہ نیمے ایشاں نہ چاریں گڑا۔ ابا، ابا، ترا چے بیتا؟ ابا، تو نادراہ، برے ترا اسپتال ءَ براں نا۔ گم کا وتی شکل ءَ۔ منا تئی ضرورت نہ۔ مرچی اگر تو شر ببوتیں تے، منی اے حال نہ بوتگا کہ ما ادا موت ءِ درا رستگوں۔ اے تئی داتگیں گماں، تئی مہربانی اے کہ مرچی ما اے در ءِ سرا اتاں رستگوں۔ جمعہ، اولاد پت ءِ سہارا بننتے، بلے تو منی سہارا نہ بنتے۔ تو منی خوشیانی قاتل بنتے۔ منی خوشیانی قاتل بنتے۔ قاتل بنتے۔ شترے تو اے حالت منی لوگا پیدا مہ بیتگ ات۔ تو منی دنیا تباہ کو۔ ما ترا اے جہانا بھی معاف نہ کناں، آ جہانا بھی معاف نہ کناں۔ جمعہ، منا تئی پیمیں نافرمانیں اولاد نہ لوٹی۔ تو ڈکیت، قاتل، جواری، اسمگلر، برا۔ اے تو چی کنگا ئے؟ بیٹا کشگا، بگریشیا۔ صاحب، آ دو نمبر مردمانی ٹکانے منا معلوم بیت۔ آؤ، ما ہمودا اوشتاتگاں۔ بلے آیاں منا دیست، تتکاں۔ چلے، ما پیداکاں سر۔ ابا، او ابا۔ ابا، ما ادا نشتگ اتوں، بارے کیا ات، منی کتاب برتا، تو نہ دیتا؟ منی کتاب ظاہر نہ۔ تو بارے کجا شتگ ئے؟ ابا، ما آپ دستی ءَ شتگوں۔ واپس اتوں، ما چاراں منی کتاب ادا ایر نہ۔ شریں، تو پکر مکن منی چک۔ ما باندا رواں تئی واسطہ دگہ کتاب گراں کایاں۔ بلے تو بوان۔ وتارا یک شریں انسانے بنائیں۔ سمجھتے؟ اے کتاب تئی نہ؟ جواب چیا نہ دئے؟ اے کتاب تئی نہ؟ بلال، منا ترا چہ اے امید نہ ات۔ منی مزنیں خواہش ات کہ من ترا بوانیناں، یک افسرے بہ بنائیناں، یک شریں ڈاکٹرے بہ بنائیناں، بلے تئی کردار ہمشاں۔ اور منی گونا نندے دروگ بندے کہ ابا ما اسکول ءَ شتگوں۔ ڈنا را نشہ کنے کائے دکان، کتاباں بھی زورے چیر دے۔ منا بگو تو وتی زند ءِ واسطہ چے کنے؟ منا جواب تو چیا نہ دے گئے؟ منی خیالا سجیں روچ یا سجیں زندگی تو ہمے ہیروئنانی گونا چکرے نشہ کنے۔ خدائے واسطہ بلال، وتی زندگی ءَ بنائن۔ بل اے موالیانا۔ ابا، من تئی گونا وعدہ کناں، مرچیگا چہ رند من تئی گونا دروگ نہ بنداں۔ شرے منی چک، پدا یک برے من تئی سرا بھروسہ کناں، بلے بچار، منی بھروسہ ءَ مہ پروش۔ تو منی اولاد ئے، من تئی پت آں۔ من ترا نہ سمجھائیناں، ترا کئے سمجھائینیت؟ منی ہبرانا دلا مکن، ما تئی شری ءَ گوشگوں۔ باندا روچے تو وانے، مزن بئے، یک شریں افسرے بنے، وتی زندگی ءَ بنائینے۔ چے گوشت تو منی چک؟ ہو۔ دگہ برے نشہ نہ کنے؟ اناں۔ وتی اسکول ءَ روئے؟ ہو۔ قول و قرارے؟ ہو۔ شرے۔ برو لوگا۔ برو کمرہ ءَ وتی دارانا بور۔ نورو کانگی، مرچی ما باز کشاں، باز۔ ادا ناچ گانا بہ بی، منی 400 رگ انچو سرگے کہ دستا مکن۔ آسرا چیا کنے؟ شروع بو، شروع۔ نی من چاراں تو چون منا نشہ کنگا نئیلے۔ تئی من درو بندوبست کتا انت۔ بلال، منی چک، کجا روگے؟ انوں نان ءِ ٹیم ایں۔ ابا، ما انی نان نہ وراں، تو بور۔ ما روگاں یک اسکول ءِ سنگتی ءَ ملگ۔ بچا، بلے دور مرو، جلدی بیا وتی لوگا۔ او ابا، شر۔ ہاں۔ اے کئے بلال نہیں کپتا ادا؟ آؤ۔ چے بوتا؟ ارے، ایشی ءَ باز نشہ کتا، اے کپتا۔ انا، انا۔ ہاں۔ اے من گوشیں پتے حقاں گپتا، ادا کپتا۔ چیا مار چی من سوج نہ دا پتے بارے؟ تو بکو۔ آؤ۔ گڑا پکا یا ای پتے حقاں گپتا۔ شر بو مو۔ مفت۔ چے بے ایمانی یے؟ ما بازی کٹتا۔ اے بے ایمانی یے، پدا لیب بکاں۔ ما پدا لیب نہ کناں۔ تو پدا لیب نہ کنے؟ اے، ہبر ہوش کنے۔ شما بچی چاہتے، ما وت چاراں۔ مایا کشت، برے ادا چی۔ اے، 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 ما جنیش۔ زانے، مرچی مال کشگا بھائی منا خوب مزہ پیدا کنا۔ اے منی خیالا اشیا مارا اصلی مال داتا مرچی، ہاں۔ راجو راکٹ، اصلی مالاں تو بل، تو بلے شر نکو۔ ابانا براس کشتاں۔ بچار مرچی ما چوں در پہ دریں، مارا کس وتی نزیکا نیلی۔ تو شر نکو راجو راکٹ، شر نکو۔ راجو، تو مرچی چونیں ہبر کنگا ئے؟ ابا نا برات ما کشتاں، کشتاں تو ناما منی کنگا ئے؟ ہاں؟ خبردار دگہ برے چوشیں ہبر نہ کنتا، ہاں؟ گڑا منی شیطان سک خراب ترا حال داتا۔ واہ واہ۔ دزا دزی کو، شی من نکتا۔ براس نا ابا تو گٹ نگتا؟ گٹا گٹی نکتا، نکشتا؟ نشی من نکشتگا۔ بچار نا دپا سنبھال کن، ہبر کن۔ نشہ یلہ کناں، تئی گراں گٹاں ترا کشاں۔ من کہ برات پت نہ کشتگاں، تو مپتا منی نام ءَ چیا گرئے مرادو؟ ارے نوگ ءِ چاریں دیوار گواہاں، یک صدیگے واسطہ پت تو کشت۔ بگو، دروگے؟ اے دروگے۔ من سوگند وراں، اے غلطیں کار تو کتا تو۔ مرادو، منا شرے سرا یادیں، تو پت کے ڈگارا دا، گٹ کے کشت۔ تو مئے برات میرو انچو کشت۔ تیرانی سرا تو کموکیں زرے واسطہ تو پورا خاندان تباہ کو۔ چی، چی، چی۔ چے گوشت؟ منا گوشت؟ ترا گوشگے ما۔ منا۔ دل منا سوچی واللہ من دلا سوچاں، دل منا سوچی واللہ من دلا سوچاں، زندگاں پر تو جانا ارساں ریچاں، زندگاں پر تو جانا ارساں ریچاں۔ جا جتا زہیراں نیم شپی پاساں، جا جتا منا سوچی، واللہ من دلا سوچاں۔ دل منا سوچی، واللہ من دلا سوچاں۔ زندگاں پر تو جانا ارسانا ریچاں۔ زندگاں پر تو جانا ارسانا ریچاں۔ دوست منا گنداں ظاہرا نشتہ، دوست منا گنداں، گنداں ظاہرا نشتہ، چو کہ نزاں کس واللہ دل منی سوتکا، چو کہ نزاں کس واللہ دل